بىسمىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار. بۈگۈن بىر كۈنلۈك دەم ئېلىشىمدا قىلىدىغان نۇرغۇن شەخسىي ئىشلىرىم بار ئىدى. بۇنىڭ ئۈچۈن بۇ ۋىدېئونى توختاتماقچى ئىدىم. ئەمما بىر سەۋەب بىلەن يەنە بۇ يەردە سىلەر بىلەن يۈز كۆرۈشۈپ ئولتۇرۇپتىمىز. بايقىشىمدا بىزنىڭ ۋەتەنپەرۋەرلىكىمىز، ۋەتىنىمىزنىڭ ۋەزىيىتىنى ۋە مىللىتىمىزنىڭ قىسمىتىنى يېتەرلىك دەرىجىدە چۈشەنمىگەنلىكىمىزنى ھېس قىلىۋاتىمەن. بۇ چۈشىنىش، بۈگۈن قايدام تاشقىنلىققا چۆمگەندەك كۆرۈنۈۋاتقان بۇ چۈشىنىش، بۇ ھەرىكەت تەرزى، بۇ كۆلەم ۋە بۇ قىزغىنلىق يېتەرلىك ئەمەس، قېرىنداشلار. بۇ ۋەتەنپەرۋەرلىك بىلەن، يەنى رىياكارانە ۋەتەنپەرۋەرلىك بىلەن بۇ ۋەتەن قۇتۇلمايدۇ، قېرىنداشلار. ۋەتەنگە بولغان سۆيگۈمىز سەۋدالىق دەرىجىسىگە يەتمىكى لازىم. سەۋدا بولمىقىمىز لازىم. بىلىسىلەر، سەۋدالىق ئاشىقلىقنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىسى، سۆيگۈنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىسى، يەنى تەلۋىلىككە بېرىپ يەتكەن، مەلۇم دەرىجىدە مەجنۇنلاشقان ئاشىقلىق سەۋدا دېيىلىدۇ. ۋەتەنگە بولغان سۆيگۈمىز ئەگەر سەۋدالىق دەرىجىسىگە يەتمىسە، بىز بۇ ۋەتەن ئۈچۈن جان كۆيدۈرۈپ ئىش قىلالمايمىز. ھەممە ئىشىمىزنى خوجا كۆرسۇنغا قىلىدىغان رىياكارلىق بىلەن بىر-بىرىمىزگە كۆرسىتىدىغان بولۇپ قالىمىز. بۈگۈنكى بۇ تېمىنى سۆزلەۋاتقان بۇ ۋاقتىمدا مېنى ھاياجانغا سالغىنى ئامېرىكىدا بىر قېرىندىشىمىزنىڭ مانا مۇشۇ سەۋدالىق دەرىجىسىدىكى ۋەتەن سۆيگۈسىدىن پارتلاپ چىققان ساداسى بولدى. مېنىڭ بالا-چاقىلىرىم بۇ سەۋدالىق پارتلىمىسىنى، بۇ سەۋدالىقنىڭ نىداسىنى ئاڭلاپ، چىداپ تۇرالماي، بۇ خەۋەرنى ماڭا بەردى. ئىنتايىن تەسىرلەنگەنلىكىنى ۋە بۇنىڭ بىلەن مەندە بۇ ۋەتەنپەرۋەرلىك تېمىسى ھەققىدە سۆزلەش ئىستىكى تۇغۇلدى. ۋەتەنپەرۋەرلىك دېگەن نېمە؟ بۇ سوئالغا جاۋاب بېرىش بەك ئاسان. ھەممەيلەن جاۋاب بېرەلەيمىز گويا. ۋەتەنپەرۋەرلىك دېگەن ۋەتەننى سۆيمەك دەيمىز. ئەمما بۇ ۋەتەن سۆيگۈسى قانداق بولۇشى كېرەك؟ ۋەتەن سۆيگۈسى ئاشىقلىق دەرىجىسىدە، سەۋدالىق دەرىجىسىدە بولۇشى شەرت. ئاشىقلىق دېگەن نېمە؟ ئاشىقلىق تاماسىز ياخشى كۆرۈش دېمەكتۇر. تاماسىز ياخشى كۆرۈش دېگەن، كونكرېتلاشتۇرساق، سۆيگەن جانانىنىڭ ۋەسلىگە يېتىشنى شەرت قىلمايدىغان سۆيگۈ. ۋەسلىڭگە يېتەلىسەم سۆيىمەن، ئەگەر ۋەسلىڭنى ماڭا راۋا كۆرمىسەڭ، نەپرەتلىنىمەن ۋە ھەتتا سېنى سېسىتىپ، ئەئانماس قىلىۋېتىمەن دېگەن بۇ سۆيگۈ ئاشىقلىق ئەمەس ئۇ. ئۇ مەنپەئەتدارلىق ئۇ. سەندىن ماڭا مەنپەئەت، مەن كۈتكەن مەنپەئەت كەلسە، سەن مېنىڭ سۆيگۈنۈم. ئەگەر سەندىن ئۇ كۈتكىنىمگە ئېرىشەلمىسەم، سەن مېنىڭ دۈشمىنىم دېگەن بولىدۇ. ئەمما ئاشىقلىق تاماسىز ياخشى كۆرۈش. مەيلى ئۇنىڭ ۋەسلىگە ئېرىشەلىسۇن، مەيلى ئۇنىڭ ۋەسلىگە ئېرىشەلمىسۇن، ئوخشاشلا ياخشى كۆرۈش دېمەكتۇر. كلاسسىكلىرىمىزنى ئەسلەپ باقساڭلار، ئاجايىپ ياخشى تەسۋىرلەنگەن بۇ ئاشىقلىق. ناۋايى ھەزرەتلىرىنىڭ شۇنداق بىر تۆتلۈكى ئېسىمگە كەچتى. مۆرۈۋەت بارچە بەرمەكتۇر، يېمەك يوق. پۇتۇۋۋەت بارچە قىلماقتۇر، دېمەك يوق. نېمە دېگەن گەپ؟ ئۆزى يېمەي باشقىلارغا بېرىش ئادىمىگەرچىلىكتۇر. دېمەستىن ئىش قىلىش مەردلىكتۇر دېگەن گەپ. ۋەتەنپەرۋەرلىك مانا بۇنداق شەكىلدە بولۇشى كېرەك. بۇ بىر خىل ئاشىقلىق. مۇقام تېكىستلىرىنى ئاڭلىغان بولساڭلار، مۇقام ئاڭلىغانلار ئېسىڭلارگە ئالالايسىلەر. ئېتىڭنىڭ خاكىپايىغا زەلىلى يۈزىنى سۈردى دېگەن مىسرانى ئاڭلايسىلەر. ئېسىڭلارگە كەلگەندە بەلكى. نېمە دېگەن گەپ بۇ؟ ئېتىڭنىڭ، بۇ يەردە ئىككىنچى شەخس ئىگىلىك قوشۇمچىسىدىن شۇنى پەرەز قىلىمىزكى، بۇ يەردە ئىككىنچى شەخس جانان. جاناننىڭ ئۆزىنىڭ ۋەسلى ئەمەس، ئېتىنىڭ دەسسىگەن يېرىدىكى تۇپراقنى يۈزۈمگە سۈردۈم دەيدۇ. ئېتىڭنىڭ خاكىپايىغا زەلىلى يۈزىنى سۈردى. ئېتىغىمۇ ئەمەس، ئۆزىگە تېخىمۇ ئەمەس، ئۇنىڭغا قولى يەتمەيدۇ. ئۇ ئۇ قەدەر مۇقەددەسلىكتىكى، ئۇنىڭ تەسەۋۋۇرىدا. ئۇ بىر پەرىشتىدۇر ئۇ. ئۇنىڭغا قولى يەتمەيدۇ. ھەتتا جۈرئەتمۇ قىلالمايدۇ. تامادىمۇ بولالمايدۇ. تېخى ئېتىمۇ ئەمەس. ئېتى باسقان تۇپراقنى يۈزىگە سۈردى. سۆيگۈ بۇ دەرىجىدە بولغاندا، بۇ سەۋدالىق بولىدۇ. يەنە ناۋايىدىن ئىككى مىسرا. مەجنۇن بېشىنى سەجدىدىن ئالماس ئىدى ئەسلا، گەر لەيلى ئېتىنىڭ يولىدىن تاپسا مۇسەللا. مەجنۇن بېشىنى ھەرگىزمۇ سەجدىدىن ئالمايتتى. ئەگەر لەيلىنىڭ ئېتى مېڭىپ ئۆتكەن يولدىن جايناماز تاپقان بولسا، يەنى لەيلىنىڭ ئۆزىمۇ ئەمەس، ئېتى مېڭىپ ئۆتۈپ كەتكەن يولنى جايناماز قىلىپ، سەجدە قىلاتتى. بېشىنى ھەرگىزمۇ كۆتەرمىگەن بولاتتى، ئەگەر شۇنى تاپقان بولسا. مۇشۇ يەردىن لەيلىنىڭ ئېتى مېڭىپ ئۆتۈپ كەتكەن، مۇشۇ يولدىن دېگەننى بىلىۋالغان بولسا، ئاشەگە سەجدە قىلاتتى. بۇ سەۋدالىق بۇ. تاماسىز بىر سەۋدالىق. تاماسىز سۆيگۈ. كلاسسىكلاردىن بۇنداق مىسرالارنى ناھايىتى كۆپ تاپالايمىز. ئاستانەڭگە بېرىپ، مەنزىلدە ياتماق ئارزۇ. سەگلىرىڭنىڭ سانىغا ئۆزەمنى قوشماق ئارزۇ. بۇ يەردىكى سەگ لوپنۇر شېۋىسىدە ئىت دېمەكتۇر. يەنى لەيلىنىڭ ئىتلىرىنىڭ سانىغا ئۆزىنى قوشماق ئارزۇ. ئاشۇ ئىتلىرىنىڭ قاتارىدا مەنمۇ بىر ئىت دېمەكچى. سۆيگۈنىڭ، ئاشىقلىقنىڭ بۇ دەرىجىسى سەۋدالىقتۇر. بىز ۋەتەن سۆيگۈسىنى، ئومۇمەن سۆيگۈ دېگەننىڭ ئەگەر پاك، ساپ ۋە تاماسىز بولغان ۋاقتىدا سۆيگۈنىڭ ھەممىسى ئوخشاش. بۇنىڭ ھەممىسىنىڭ دەرىجىسى، بىرىنچى دەرىجىسى بىرىنچىسىگە، ئىككىنچىسى ئىككىنچىسىگە ئۇتتۇرۇپ كېلىدۇ. سەۋدالىقى ئەڭ ئۈستۈن دەرىجىسى ئوخشاش بولىدۇ. ۋەتەن سۆيگۈمىزمۇ ئەگەر سەۋدالىق دەرىجىسىگە يەتسە، بىز ئۇ ۋەتەننىڭ ئىتىنىمۇ، مۈشۈكىنىمۇ ياخشى كۆرىمىز. ئۇنىڭ چۆل جەزىرىسىنىمۇ، بوستانلىقىنىمۇ ياخشى كۆرىمىز، قېرىنداشلار. ئۇنىڭ قۇمۇللۇقىنىمۇ، ئۇنىڭ خوتەنلىكىنىمۇ ياخشى كۆرىمىز. بىزدە بۈگۈن ھالا مۇشۇ ۋەزىيەتتە پالانى يەرلىك، پوكۇنى يەرلىك دەيدىغان لىدېرلار مەۋجۇت. لىدېر! ئوتتۇرىدا بوي كۆرسىتىپ يۈرگەن تېجىمەنلەر. بۇ ۋەتەن سۆيگەنلىكمۇ بۇ؟ بۇ مىللەتنى سۆيگەنلىكمۇ بۇ؟ سۆيگۈنىڭ بۇ سەۋدالىق دەرىجىسى بولغاندا، تاماسىز ياخشى كۆرۈش دېدۇق. تاماسىز. ھېچ مەنپەئەت كۈتمەيدىغان. ئەمما كۆرىمىزكى، بىرەر تەشكىلاتتا ئۆزى كۈتكەن مەۋقەگە ئېرىشسە ۋەتەنپەرۋەر بولىدىغان، بولمىسا ئۇنىڭغا قارشى ھەرىكەت قىلىدىغانلارنى ئۇچرىتىپ تۇرۇۋاتىمىز. بۇ تارىخىمىزدىنمۇ بېرى مەۋجۇت، بۈگۈنمۇ مەۋجۇت، ئەتىمۇ تۈگەپ كەتمەيدۇ. ۋەتەنپەرۋەرلىكمۇ بۇ؟ ۋەتەننىڭ ئاددىي بىر جەڭچىسى بولماق يېتەرلىك شەرەپ بولىدۇ بىر سەۋدا ئۈچۈن. ئۇنىڭ لىدېرى بولماق ئەمەس، جەڭچى بولماق، دېھقان بولماق. ئازاد بىر ۋەتەندە، مۇستەقىل بىر ۋەتەندە دېھقان بولماقمۇ بەخت ھېسابلىنىدۇ بىر ۋەتەنپەرۋەر ئۈچۈن. تاماگەرلىك بىلەن باشلىق بولسام ۋەتەنپەرۋەرلىك قىلىمەن، باشلىقلىقتىن چۈشسەم ئۆزۈمنىڭ ئىشىمنى قىلىمەن تىپىدىكى بۇنداق ۋەتەنپەرۋەرلىك بىلەن، بۇنداق رىياكارلىق بىلەن، بۇنداق كېسەلمەن ھېسسىيات بىلەن بۇ ئىش پۈتمەيدۇ، قېرىنداشلار. ئەگەر بۈگۈنكى بۇ ھالىتىمىزنى ئۆزگەرتمىسەك، ئالدى بىلەن ئۆزىمىزدىكى بۇ ھالەتنى، بۇ كېسەلمەن ھېسسىياتنى ئۆزگەرتمىسەك، بۇ ۋەتەن قۇتۇلمايدۇ. بۇ ۋەزىيەت 50 يىل داۋاملاشسا، ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ئادەم تاپقىلى بولمايدۇ. ئىلگىرى يازمىشتىم، 20 يىلنىڭ ئالدىدا ئەڭ ئاخىرقى ئۇيغۇرلار قازاقىستاندا قالىدىغانلىقىنى. ئاشۇنداق بولىدۇ. مىللىي تۇيغۇ كېسەلمەن بولغاندا، ۋەتەنپەرۋەرلىك رىياكارانە بولغاندا، مىللىي سەزگۈرلۈك بولمايدۇ. پۈتۈنلەي مەنپەئەتدارلىق بىلەن باغلىنىدۇ ئىنسانلار بىر-بىرىگە. گەرچە ئۇ تەشكىلات دەپ ئاتالسۇن يا باشقا نېمە دەپ ئاتالسۇن، جامائەت دەپ ئاتالسۇن، مەنپەئەتدارلىق، دوست تارتىشىش يولى ئارقىلىق باغلانغان بولىدۇ. بۇ تېجىمەللىكلەر بىلەن بىر ئىش قىلغىلى بولمايدۇ. مەن بۇنىڭغا بىر مىسالنى دەپ بېرەي. بۇنى خېلى كۆپلىرىڭلار بايقىغان بولۇشۇڭلار مۇمكىن. چۈنكى ئۇ بىر مەخپىي سىرمۇ ئەمەس. ھەممە ئادەم بىلىدىغان ئىش. مەن 96-يىل چىقتىم چەت ئەلگە. تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا كۆپ ئۆتمەي، تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ھەممىسى دېگۈدەك ئورتاق ھالدا مۇناپىق دەيدىغان بىر شەخس. بۇلتۇرغۇ، بۇ يىلمۇ. ئۇ ئاخىرقى پارچىلانغان ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇنبىرىدە ئاۋازىنى ياڭراتتى. تۈركىيەدىكى پۈتۈن ئۇيغۇرلار يىگىرمە نەچچە يىلدىن بېرىلا مۇناپىق دەپ كېلىۋاتقان بىر شەخس ئۇ يەردە تۆگە چىقتى. بۇمۇ ۋەتەنپەرۋەرلىك؟ بۇ رىياكارلىق بولغانلىقى ئۈچۈن مەنپەئەتدارلىق بىلەن باغلىنىدۇ ئىنسانلار بىر-بىرىگە. مىللىي سەزگۈرلۈك ئوتتۇرىدىن قالىدۇ. يەنە بۇ شەخس 2000-يىللاردا بىردىنلا زەيتۇنبۇرنىدىكى ئۇيغۇرلارنىڭ جەمئىيىتىنىڭ بىرىگە رەئىس بولغۇسى كېلىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن چوڭلاردىن بىرىنى ئىزدەپ، كۆپچىلىككە خىزمەت ئىشلىسىڭىز، مەن بىر قوي سويۇپ، كاۋاپ قىلىپ مېھمان قىلسام، مېنى رەئىسلىككە سايلىساڭلار، دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ سايلام كۈنى بولىدۇ، خەق كاۋاپنىمۇ يەيدۇ. كىمنىڭ، كىمنىڭ ئەمەس دېمەي يەۋېرىدۇ خەق. ئاخىرىدا سايلامدا بىرمۇ ئاۋاز ئالالمايدۇ. ئۇ شەخسكە بۈگۈنگە كەلگەن ۋاقتىدا ئۇيغۇر قۇرۇلتىيىدا تۆنىڭ بىر بۇرجىكى بېرىلىدۇ. دېيىلىشى مۇمكىن، ئۇنىڭ مۇناپىقلىقىغا نېمە پاكىت بار؟ پاكىت كېرەك ئەمەس، قېرىنداشلار. خەلقنىڭ ئارىسىدا، خەلقنىڭ نەزىرىدە مۇناپىق دەپ قارالغان بىرسىنى بىر تەشكىلات ئۆزىگە قوشۇۋالسا، ئۇنىڭغا شەرەپ كەلتۈرۈشى ناتايىن. بۇ تەشكىلاتقا نوپۇز قازاندۇرۇشى ناتايىن. بەلكى خەلقنىڭ نەزىرىدىن چۈشۈشىگە سەۋەب بولىدۇ پەقەت. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ پاكىتى ياكى پاكىتىنىڭ يوقلۇقى بىلەن ھېسابلىشىپ ئولتۇرماي، بۇنداق بىر ئاتىقى بار بىر ئىنساننى يېقىن يولاتقۇلۇق ئەمەس. بۇنىڭدىكى رىياكارلىق بۇ. مەنپەئەتدارلىق بۇ. بىر تەشكىلاتتىن قەيداپ چىققانلارنىڭ بىر يەرگە توپلىنىپلا بىر تەشكىلات بولۇشى، بۇمۇ نورمال بىر ئىش ئەمەس. تۈنۈگۈن ئۆزى ئۇ يەردىكى چاغدا ئۇنى ماختاپ ئاسمانغا چىقىرىشى ۋە ئۆزى ئايرىلىپ چىققاندىن كېيىنلا ئۇنى ئاقچى-كۆكچى، ئىشىك ئوغرىسى، دۇمباقچى دەپ قارىلاشلارمۇ نورمال ئەمەس. ئەركەك بولساڭ بىر خىل مەيداندا تۇر. بىر خىل گەپ قىل. ۋەتەنپەرۋەرلىك دېگەن ئىنساننىڭ قېنىغا، بىز يوشۇرۇن ئاڭ دەپ، كاتتا سۆز بىلەن ئاتايدىغان بولۇپ كەتتۇق. ئىنساننىڭ تومۇر-تومۇرلىرى قان-قېنىغا سىڭىپ كەتكەن ھالەتتە بولغان ۋاقتىدا، ھەر بىر سۆز، ھەر بىر ھەرىكەتكە مانا مۇشۇ تۇيغۇ قوماندانلىق قىلىدۇ. بىرەر سۆزنىمۇ ئەڭ ئىختىيارسىز ھالەتتە دېگەن ۋاقتىڭىزدىمۇ ۋەتەن مىللەتنىڭ مەنپەئەتىگە قارشى كېلىدىغان ھالەتتە دېمەيسىز. ئادەملەرگە مۇئامىلە قىلغاندىمۇ شۇنداق بولىدۇ. بۇ بىر مىزانغا ئايلىنىدۇ. بىز دەيمىزغۇ، يوشۇرۇن ئاڭ ياكى يوشۇرۇن ئاڭدا خامانلانغان ئۇچۇرلار ئىنساننىڭ قارار چىقىرىشىدا، باھا بېرىشىدە، مەسىلىلەرنى ئايرىشىدا 94% ئۈستۈنلۈكتە تەسىر كۆرسىتىدۇ. بىز 6%لا ئەقىل ۋە مەنتىقىغا تايىنىپ قارار بېرىمىز، قېرىنداشلار. قالغىنى بىزنىڭ ئىچىمىزدە نېمە بولسا شۇ چىقىدۇ. ئاشۇ قازاندا نېمە بولسا چۆمۈچكە شۇ چىققاندەك. يېقىندا رادىيونىڭ بىر خەۋىرىنى ئوقۇپ قالدىم. ئاۋازىنى ئاڭلىمايمەن دېگەنتىم بۇرۇندىن تارتىپ. خەۋەر ئاڭلىغانلىرىڭلار بىلىسىلەر. ئاۋازىنى ئاڭلىسام، زەدەم قايناپ كېتىپ قالىدۇ. شۇڭا بەزى خەۋەرلەرنىڭ ئاشۇ تېمىسىنى ئوقۇپ قويىمەن ۋە ئالدى بەتكە چىقىرىلغان، قىسقارتىلغان باش قىسمىنى. قىزىقىپ قالسام، ئاندىن قالغان يېرىنى ئاچىمەن، بەزىلىرىنى بولمىسا ئاچمايمەن. بۇ خەۋەردە قازاقىستان قازاقلىرى، قازاقلار ۋەزىيىتى ھەققىدىكى مەزمۇن ئىكەن. بۇ ماقالىدە خىتايدىكى قازاقلار دېيىلىپتۇ. خىتايدىكى قازاقلار دېگەن ۋاقتىدا بۇ چىڭخەيدە بىر ئاز قارا قازاقلار بار. ئۇنى دېمەكچىمىدۇ دەپ ئويلاپ قېلىشىڭلار ناتايىن. ئەگەر خىتايدىكى قازاقلار بولغاندا، ئۇ چوقۇم چىڭخەيدىكى قازاقلار بولۇشى كېرەكتى، ئەمما مەزمۇنلاردىن قارىغان ۋاقتىدا بۇ چىڭخەيدىكى قازاقلار ئەمەس. نېمە ئۈچۈن خىتايدىكى قازاقلار دەيدۇ؟ ئاشۇ ۋەتەنپەرۋەرلىكنىڭ ساختىلىقىدىن. نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى قازاقلار دېمەيدۇ؟ نېمە ئۈچۈن خىتايدىكى قازاقلار ئۇ؟ شەرقىي تۈركىستان خىتايما؟ بۇ روھتا يوق، يوشۇرۇن ئاڭدا يوق، قاندا يوق، قىلچاڭ تومۇرلاردا يوق بۇ تۇيغۇ. پەقەت مەشەدىلا بولغانلىقى ئۈچۈن بۇ تۇيغۇ، بۇ ۋەتەنپەرۋەرلىك، بۇ شوئار مەشەدىلا بولغانلىقى ئۈچۈن يوشۇرۇن ئاڭ ئۆزىنى ئاشكارىلىماقتا. ۋەتەنپەرۋەرلىك مانا مۇشۇنداق ئايرىلىدۇ، قېرىنداشلار. مۇشۇنداق قوماندانلىق قىلىدۇ ھەرقانداق ئىشقا بۇ يەردىكى يۈرەكنىڭ قېتىدىكى ھېسسىيات. ئەگەر بۇ يەردە بولمىسا، ئاشۇنداق بولىدۇ. خىتايدىكى قازاقلار. نۇرغۇن قېرىنداشلار كۆرىسىلەر، ھېس قىلىسىلەر، ھېچ كېرەكسىز يەرگە شىنجاڭ دېگەننى ئىشلىتىدىغانلار بار. ئەگەر ئۇ نەقىل ئېلىنغان ماتېرىيال بولار، نەقىل ئېلىنغان، ئەسلى مەنبەسى خىتاي ياكى ئەسلى مەنبەسى ئۇيغۇرچە بولسىمۇ، ئەمما خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدا دېيىلگەن يەردىن نەقىل ئالغان بولسىڭىز، نەقىلگە تۈزىتىش كىرگۈزمەسلىك ئۈچۈن، بۇ پىرىنسىپ تۈپەيلىدىن ئۇنى ئاشۇنداق دېسىڭىز، ئۇ ماقۇل. ئەمما ئۇ ئۆزىڭىزنىڭ تىلىدىن بېرىلىۋاتقان نەرسىدە نېمە شىنجاڭ، نېمە خىتاي؟ بۇ يوشۇرۇن ئاڭنىڭ ئىقرارى بۇ. بۇ يەردە يوشۇرۇن ئاڭ ئۆزىنى ئاشكارىلىماقتا. ۋەتەنپەرۋەرلىكنىڭ رىيا ئىكەنلىكىنى ئاشكارىلىماقتا. ۋەتەن سۆيگۈسى دېگەننىڭ ئاغزىدىكى شوئار ئىكەنلىكىنى ئاشكارىلىماقتا. بىز سەۋدالىق دەرىجىسىدە ۋەتەن ئاشىقى بولالمىساق، بۇ مىللەتنىڭ ئاشىقى بولالمىساق، تۈگىدۇق دېسەك بولىدۇ، قېرىنداشلار. ۋەزىيىتىمىز سىلىنىڭ مۆلچەرلىگىنىڭدىنمۇ خەتەرلىك. سىلى ئويلىغاندىنمۇ دەھشەت. سىلى ئۇنىڭ بۇنىڭدىن ئۈمىدلىنىپ قالماڭلار، قېرىنداشلار. خەۋەرلەردىكىندە سالقىن شامالدەك ئۆتۈپ كەتكەن بىر ئىجابىي پۇراقلارغا قاراپلا، ھە، پالانچى بىزنى قۇتقۇزۇۋالىدىغان ئوخشىمامدۇ دەپ ئۈمىدلىنىپ قالماڭلار. دۇنيا مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان دۆلەتلەر مۇناسىۋىتى مەنپەئەتنى ئاساس قىلىدۇ، ھېسسىياتنى ئەمەس. ئانداق ئىكەن، بەزى داۋراڭلار سىلى ئويلىغان نەتىجىنى بەرمەيدۇ، قېرىنداشلار. ئەگەر ئۆزىمىز تىرىشمىساق، ئۆزىمىزنى ئۆزگەرتمىسەك، ئۆزىمىز قەتئىي نىيەتكە كەلمىسەك، بۇ ۋەتەنگە، بۇ مىللەتكە سەۋدا بولمىساق، ئۆزىمىزنى قۇتقۇزالمايمىز. 50 يىلدىن كېيىن كۆرىسىلەركى، ئۇيغۇرچە سۆزلەيدىغان ئادەم تۈگەيدۇ. مۇشۇ ھالەتتە. سىلەر بەك قوزغىلىپ كەتتۇق دەپ ئويلاۋاتقان بولۇشۇڭلار كېرەك. ئۇنداق ئەمەس. تازا دىققەت قىلساڭلار، نۇرغۇنى رىياكارلىق بۇنىڭ. ھەر نەرسە سۇيۇقلاندۇرۇلۇۋاتىدۇ شۇ ئاندا. دىققەت تارقىتىلىۋاتىدۇ. بىر نۇقتىغا مەركەزلەشسە مۆجىزە قازىنىدۇ. ئىنسانلارنىڭ دىققىتى، ئاممىنىڭ دىققىتى بىر نۇقتىغا مەركەزلەشسە، بىر موما ئەتراپىغا توپلانسا، بىر ئىدىيە ئەتراپىدا چۆگىلىسە، مۆجىزە يارىتىلىشى مۇمكىن. بۇنى بىز بىلمەيمىز پەقەت دۇنيادا. چۈنكى بىز دۆلەتلەر مۇناسىۋىتىدىن ئۇزاق قالدۇق، سىياسەتتىن ساۋاتسىز قالدۇق، ئىستىخباراتنى تېخىمۇ بىلمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز بىلمەيۋاتىمىز ئۇنى. ئەمما باشقىلار بىلگەنلىكى ئۈچۈن بۇ خەلقنىڭ بىر يەرگە توپلىنىۋاتقان دىققىتىنى تارقاتماقتا، سۇيۇقلاندۇرۇپ، پۈچەكلەشتۈرمەكتە نۇرغۇن پايدىلىق ئىشلارنى. شۇ ئاندا ئۈستىمىزدە بىر ئويۇن كېتىۋاتىدۇ، قېرىنداشلار. ئويۇن ئوينىلىۋاتىدۇ. مەن بۇ سۇيۇقلاندۇرۇش توغرىسىدا سۆزلىدىم ئىلگىرى. ئۇنىڭ ئۈچۈن تەكرارلاپ ئولتۇرماي، ئەگەر بۇ نېمىدۇر بۇ سۇيۇقلاندۇرۇش دەپ قالساڭلار، قايتىدىن كۆرۈڭلار ئىلگىرىكى ۋىدېئولارنى. سۇيۇقلاندۇرۇش كېتىۋاتىدۇ. دىققەتنى چالغىتىش ۋە كىشىلەرنى مەلۇم نەرسىلەردىن سوۋۇتۇش ئويۇنى ئوينىلىۋاتىدۇ. بەزى نەرسىلەرنىڭ ناھايىتى كۆپ زىيادە بولاپ كېتىشى ئەسلىدە سۇيۇقلاندۇرۇش رول ئوينايدۇ. مەن جاسۇسلۇق ھەققىدىكى تېمىدا بۇنى دەپ ئۆتكەن. بۇ ئىستىخباراتتا مەۋجۇت بىر مېتود. بۇنى مەن كەشىپ قىلمىدىم. مەن يۇتۇق ئۇرۇپ تاپمىدىم. بۇ ئىستىخباراتتا بىزار قىلىش تەشۋىقاتى دەيدىغان تەشۋىقات بار. بىزار قىلىش، كىشىلەرنى تويدۇرۇش، زېرىكتۈرۈش. گەرچە ئۇ ئىجابىيدەك كۆرۈنۈۋاتقان بىلەن، مەقسەت ئۇنى ناھايىتى كۆپ قىلىپ، خەقنى تويغۇزۇۋەتسىڭىز، ئۇنىڭدىن زېرىكىدۇ بەزى نەرسىلەردىن. بۇنداقمۇ ئۇسۇل بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ سۇيۇقلاندۇرۇلۇۋاتقان نەرسە، ئىشلارغا دىققەت قىلىڭلار. بىر. ئىككىنچىسى، بىر تالاش-تارتىشلار مەيدانغا چىقىۋاتىدۇ ھازىر. بۇ تالاش-تارتىشلارنىمۇ تاسادىپىي دەپ ئويلاپ قالماڭلار. مىللىي مارش تالىشىۋاتىمىز، مەسىلەن. ئاشۇنىمۇ سۇيۇقلاندۇرۇش ئېلىپ بېرىلدى. ۋارىيانتلىرى ئوتتۇرىغا چىقىرىلدى. تېكىستنىڭ ۋارىيانتلىرى، مۇزىكىسىنىڭ ۋارىيانتلىرى. ئاشۇنىمۇ تالىشىۋاتىمىز. بۇنىڭ بىرلىككە كېلىشى، بۇنداق ئىشلارنىڭ بىرلىككە كېلىشى دۈشمەن ئۈچۈن ئىنتايىن قورقۇنچلۇق بىر ئىش بۇ. ئەگەر بىز ۋەتەنپەرۋەرلىكىمىز راست بولىدىغان بولسا، بىز سەۋدا بولىدىغان بولساق، بۇنداق بولمايتتى. بۇنداق پۇچە-چۆچەك، كەپپارە-كېپەك ئىشلارنىڭ ئارقىسىدا تالاش-تارتىش قىلىپ، ۋاقىت زايە قىلمىغان بولاتتۇق. مەن بۇ مىللىي مارش ھەققىدىمۇ توختالدىم. بۇ ئەخمەت پىدائىينىڭ سورىغان سوئاللىرىغا ئاساسەن. ئۇمۇ بار، ئۇنىمۇ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. مىللىي مارش ھەققىدىكى ئېنىقلىمىلار يېتەرلىك. شۇ سۆزدە يېتەرلىك دېيىلدى. شۇنىڭ ئۆزى كۇپايە. ئەمدى بۈگۈن ئەسلى سۆزلىمەكچى ئەمەس تۇرۇپ، بىر مۇنچە ۋاقتىڭلارنى ئالدىم. كەچۈرۈڭلار. سىلىنى دىققەتكە چاقىرىمەن. ئۈستىمىزدىكى ئويۇن بىر مىنۇتمۇ توختاپ قېلىۋاتقىنى يوق. بۇنىڭ ئۈچۈن بىر مەنىۋى قاتلام، بىر بىلىم قاتلىمى ياكى بىر بىلەرمەنلەرنىڭ بىر تەبىقىسىنى ھاسىل قىلىشىمىز لازىم. چۈشىنىش ھاسىل قىلىشتىن بۇرۇن. ئاندىن چۈشىنىش ھاسىل بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن مەن بىر سۈرە كىتابلارنىڭ ئىسىملىكىنى قويغانتىم. كۆپچىلىكنىڭ تەلىپى بويىچە، ناھايىتى بولۇشلۇق ئىنكاسلارنى تاپشۇرۇپ ئالدىم. بۇ كىتابلارنى قىزىقىپ ئوقۇيدىغانلىقى ھەققىدە ۋەدىلەر ۋە ئۇزاقتىن، يەنى تور ئارقىلىق ئوقۇش، بىر مەكتەپ، بىر سىنىپ، بىر كۇرس ھېسابىدا تور ئارقىلىق ئوقۇشقا ئۆزىنى مەلۇم قىلغان قېرىنداشلار چىقىۋاتىدۇ. بۇ قىزغىنلىق كۆرسەتكەنلەرگە ئاللا ئەجىرنى بەرسۇن. ئەمما يېتەرلىك ئەمەس يەنىلا. تۆت كىتابنى تۈگىتىپ ئوقۇۋالغان ئۇيغۇر ئۆزىنى بىلىملىك ھېسابلايدۇ. ھەر يەردە گەپ يوغىنىتالايمەن دەپ ئويلايدۇ. مەن بۇ كىتاب ئوقۇشقا كىرىشكەن قېرىنداشلارغا شۇنى دەپ قوياي. مەن ئارقا-ئارقىدىن ئەمدى 10، 20 كىتابلارنىڭ ئىسمىنى بېرىمەن. 100 كىتاب ئوقۇڭ. 100 كىتاب ئوقۇغاندىن كېيىن سىز قورسىقىڭىزنىڭ ئاچقىنىنىمۇ بىلمەي كىتابقا كىرىشىپ كەتسىڭىز، چوقۇم ئىككى رەكەت شۈكران نامىزى ئوقۇپ، ئاللاغا تەشەككۈر بىلدۈرۈڭ. تەشەككۈر بىلدۈرۈڭكى، ئاللا سىزگە ئىلىم ئاتا قىلىۋاتقانلىقىنىڭ ئالامىتى بۇ. ئالىم كىتابقا تويمايدۇ دېگەن تەمسىلىمىز بارغۇ. دېمەك، سىز كىتابقا تويمايدىغان ھالەتتە بېرىلىپ كەتكەن بولسىڭىز، ئاللانىڭ ئىلىم ئاتا قىلغىنى شۇ. بۇنىڭ باشلىنىشى. ئەگەر شۇ 100 كىتابنى ئوقۇغاندىمۇ مېخانىك ئوقۇپ، ئۆزىڭىزنى قىيناپ، 10، 20 بەت ئۆرۈلگەندىن كېيىن، بۇ نېمە دېيىلدى بۇ 10، 20 بەتتە؟ ئۇ ھېچقانداق ئىزنا يوق كاللىڭىزدا، ۋاراقلار ئۆرۈلگەن. بۇ ھالەتتە باشقا بىر كەسىپ تاللاڭ. دېمەك، بۇ ساھەدە نەسىبىڭىز يوق. مەن سىلەرگە دەپ قوياي، دۇنيادا ئىنسانغا لەززەت بەخش ئېتىدىغان ھەر قانداق نەرسىنىڭ ناھايىتى ئۈستۈن بەدىلى بولىدۇ. ئەمدى بىر مىنۇت كۆزىڭىزنى يۇمۇپ ئويلاپ بېقىڭ. لەززەت بېرىدىغان ھەر قانداق نەرسىنى بىردىن-بىردىن ئويلاڭ. ئۈستۈن بىر بەدەل تەلەپ قىلىدۇ. شۇنداقلا ھەممىسىنىڭ خەتىرى بولىدۇ. ئاشۇ لەززەتلىك نەرسىلەرنىڭ ھەر قاندىقىنىڭ خەتىرى بولىدۇ. بىر مىنۇت كۆزىڭىزنى يۇمۇپ ئويلاڭ. پالانى لەززەتلىك نەرسە. دەيلىكى، خېروئىن. ئۇ قەدەر كەيپ قىلىپ، ئادەمنى بۇلۇتلاردا ئۇچۇرارمىش. ئۇنىڭ بەدىلى ئولاراق، ئۇنىڭ باھاسى ئىنتايىن يۇقىرى. جىق پۇل تۆلىشىڭىز كېرەك ئۇنىڭغا. ئاندىن ئۇنىڭ خەتىرى بار. سىزنىڭ ھاياتىڭىزنى تۈگەشتۈرىدۇ. بىر مىسال بۇ. مانا ئەمدى سىز باشقا لەززەتلەرنى ئويلاڭ. ھەممىسىنىڭ بەدىلى ئېغىر ۋە خەتىرى ئىنتايىن دەھشەت. دۇنيادا بىردىنبىر ئەرزان ۋە ئەبەدىي خورىمايدىغان، ئەبەدىي سۈپىتى تۆۋەنلەپ كەتمەيدىغان، ھېچ خەتىرى بولمىغان لەززەت كىتابتا بار. كىتاب بىر ئاشىق مەشۇقىدىنمۇ ئالالمايدىغان لەززەتنى بېرەلەيدۇ. ئۇ كىتابقا بېرىلگەن ۋاقتىڭىزدا، كىتابنى ياخشى كۆرگەن ۋاقتىڭىزدا، خۇدىڭىزنىمۇ بىلمەي، ئاشۇ كىتابنىڭ ئىچىگە كىرىپ كېتىدىغان دەرىجىدە كىتابخۇمار بولغان ۋاقتىڭىزدا شۇنى ھېس قىلىسىزكى، كىتابتىن ئېلىنىدىغان لەززەتنى مەشۇقىڭىز، جانانىڭىزمۇ بېرەلمەيدۇ. ئەمما كىتاب دۇنيادا باشقا لەززەت بەرگۈچى ئامىللارغا سېلىشتۇرغاندا يوق ھېسابتا باكانىڭ ئورنىدىكى ئىنتايىن ئەرزان بىر نەرسە. ئىككىنچىسى، باشقىلار بىر قېتىمدىن كېيىن كۇرس چۈشىدىغان، بىر قېتىمدىن كېيىن كونىرايدىغان بولسا، كىتابتىكىسىنى ئەۋلادتىن ئەۋلادقا قالدۇرسىڭىز، ئەينى لەززەتنى، ئەينى قىممەتنى داۋام قىلالايدۇ. ھەتتا سىز ئۆزىڭىز بىر مەزگىل ئۆتۈپ، ھېسسىياتىڭىزدا قېلىپ قالغان تەسىرى سۇسلىغان ۋاقتىدا، يەنە ئوقۇسىڭىز، يەنە ئوخشاش لەززەتنى بېرىدۇ. بۇ خورىمايدىغان، تۈگىمەيدىغان، كونارمايدىغان، تۆۋەنلىمەيدىغان ۋە ئىنتايىن ئەرزان باھادىكى بىر لەززەت بۇ دۇنيادا. ئاللانىڭ بىر نېمىتى بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب ئوقۇش قىزغىنلىقىغا، بۇ شەكىللەنگەن بۇ قىزغىنلىق ئىچىدە بۇ تور ئارقىلىق ئوقۇش، بۇنىڭغا قاتناشقان قېرىنداشلار، ئېسىڭلاردا تۇتۇڭلار بۇنى. بۇنىڭغا بېرىلگەن ۋاقتىڭلاردا دۇنيادا ھېچ نەرسىدىن ئالغىلى بولمايدىغان لەززەتنى ئالىسىلەر كىتاب دېگەندىن. ئۇ قەدەر گۈزەل نەرسە كىتاب. بۇ كىتابلاردىن بىر 100 تال ئوقۇغان ۋاقتىڭلاردا، ئۇنىڭدىن كېيىن گەپ قىلساڭلار ئوتتۇرىدا، سوئال سورىساڭلار، سوئالىڭلارنىڭمۇ تايىنى بولىدۇ ۋاقىتتا. گەپ قىلساڭلارمۇ، گېپىڭلارنىڭ گۇندىسى بولىدۇ. ئاندىن بىز ئاجايىپ ياخشى گەپلىشەلەيمىز. مۇشۇنداق بىر قاتلام ھاسىل قىلايلى، قېرىنداشلار. بىز بۇنداق بىر قاتلام ھاسىل قىلماي، توردا ئولتۇرۇپ، ئېنىڭغا بىر ئېغىز، مانىڭغا بىر ئېغىز ئىنكاس يازالاۋاتقىنىمىز، تېلېفوننى ئاجايىپ بىلەن ئىشلىتەلەۋاتقانلىقىمىز، بۇنىڭ بىلەن بۇ دۇنيانىڭكى ئەڭ ئىلغار پەن تېخنىكىسىدىن بەھرىمەن بولۇپ ۋە ئۇنى قوللىنالاۋاتقان بۇ ئاجايىپ بىلىمىمىزدىن مەغرۇرلىنىپ قالمايلى. ئۇ بىلىم ئەمەس ئۇ. ئۇ بىلىم ئەمەس. سىز بىلىمنىڭ بوسۇغىسىغا كەلگەن ۋاقتىدا ۋە ئالدىڭىزدا ئىشىك ئېچىلغان، ئەمما سىز بوسۇغىدىن ئاتلىمىغان ۋاقتىڭىزدا شۇنى كۆرىسىزكى، بىلىملىكلەرنىڭ ئەڭ ئەۋۋەل ھېس قىلىدىغانلىقى، ھېس قىلىدىغىنى ئۆزىنىڭ ھېچنېمە بىلمەيدىغانلىقىدۇر. ئۆزىڭىزنى خېلى جىق نېمە بىلىمەن دەپ ئويلاۋاتقانلىقىڭىزنىڭ ئۆزى، بۇ بىر دىياگنوز ئۇسۇلى بولسۇن سىز ئۈچۈن. ئەگەر ئەنداق ئويلاۋاتقان بولسىڭىز، دېمەك، مەن بىلىمسىز ئوخشايمەن دېسىڭىز خاتا ئەمەس. قاچانكى ئۆزىڭىزنى ھېچنېمە بىلمەيدىغاندەك ھېس قىلىشقا باشلىغان ۋاقتىڭىزدا، ئالدىڭىزدا بىلىمنىڭ ئۇپۇقى ئېچىلغان بولىدۇ. قېرىنداشلارغا رەھمەت. ئاللا ھەممىڭلارنى ئامان قىلسۇن. مەن ئىنتايىن ئاز بىر نەچچە ئېغىز گەپ قىلىمەن دەپ يەنە نۇرغۇن گاپىلداپ كەتتىم. ۋاقتىڭلارنى ئالغىنىم ئۈچۈن كەچۈرۈڭلار. خەير، ئاللاغا ئامانەت.